اهلين عمو. ابوي؟ استنى اشوف لك اياه. عمو، ابوي يقول لك نايم، بس اذا بدك تفوت تستناه فوت استنى بين ما يقعد منه، اقصد بين ما يجي. عمو، شنو تشربوا انتم؟ سالت امي بالمطبخ، عم اقول لها شنو يشربوا الضيوف؟ عم تقول لي تشربوا سم الهاري. سم الهاري ما عندنا والله، اول مرة اسمع بيه. بس بي شاي وبي قهوه، واذا بدكم اجيب لكم بيبسي من الدكان. شنو بدكم؟ شنو هذا اللي جايبينه معاكم؟ شنو هذا؟ شو اسمها؟ بندوره؟ اول مرة اشوفها، ما اعرف، ابوي ما يجيب لنا منها. وريحه فروج مشوي، مو جايبين معاكم فروج مشوي؟ ابوسك يا عمو، انا ايش قد صار عمري؟ صار عمري 7 سنين، ابوي من 25 سنة ما جاب فروج مشوي على البيت ولا شفناه بحياتنا. يسلموا عمو، يسلموا على الفروج المشوي. نحن خذينا بالمدرسة الكلب وفي، والكلب اذا جاب جرو، الجرو يطلع على ابوه وفي زاد، لانه الجرو بس يكبر يصير كلب، وانت طالع على ابوك الكلب وفي. ابوك انسان؟ شلون انسان؟ عمو لا تضحك علي، ها ترى ماني صغير، اعرف ابوك كلب. امبارح كنا سهرانين انا وابوي وقال عنك ابن الكلب. مزبوط ابوي؟ شبيك تأشر لي هيك؟ ثلاث كلاب؟ انتوا ثلاث كلاب؟ لا ما بشي خالته، ما بشي، بس اول ما فتي من الباب امي قالت عليك جت ام وجهين. عم بضحك على وجهك الثاني، وين مركبتي؟ مخبيتي وراك؟ امانه يا خالته فرجيني وجهك الثاني، بعمري ما شفت انسان له وجهين. الحس نحن خذينا بالرياضيات الان سنطتنا المكعب له ست وجوه، بس الانسان ما له غير وجه واحد، ما قالت لنا له وجهين. الحس خالته وجهك الثاني زاد له عيون وخشه واثم. امي وجهها الثاني له عيون. ايش بيك عم تزوريني؟ عمو الحس بدي اسالك سؤال، انتوا وين تشحدوا؟ عند اي جامع؟ اخوي على طول يقول عنكم شحاتين، بس ولا مرة شفتكم تشحدوا. مزبوط اخوي؟ ايش بيك تأشر ليش؟ بالحاره الثانية؟ تشحدوا بالحاره الثانية عمو؟ ترى جامع الحارة مليان عالم ينطوا مصاري اكثر. والله يا عمو عندي سني هذا عم يتخلخل، اذا جيتكم شي نهار انا وابوي تركبوا لي سن ذهب؟ ما تشتغلوا هالشغلة هاي؟ شلون ما تشتغلوا؟ انا عارف القرباط يركبوا سنون ذهب، واختي على طول تقول عنكم قرباط، مزبوط اختي؟ تشربوا اصب لكم؟ ازيد لكم؟ قول هاي انتم جبتوها، ما بدي تشربوا انتم. احكي لهم امي، احكي لهم شلون امبارح ابوي وخالي تكاونوا. لا تعضي على اثمك، انا راح احكي لهم. امبارح يا عمو كان يجي خالي لهنا يقتل ابوي، قام ابوي طلق امي، وصارت سالفة طويلة عريضة، بس راضوهم اخر شيء. جاء خالي قال لابوي، قال له نحن ما عندنا نسوان تتطلق، وشتل ابوي ورجع امي. بس لا تحكي لحدا، لانه ابوي وامي قالوا لنا لا تحكوا لحدا. مع السلامة عمو، مع السلامة، مع السلامة. ايش بيكم كلياتكم عم تحكوا علي؟